مردم کشی، آیاں ہچ نیکی نکتا، بغیر یقینی شہادت آرتگے۔ شہادت ان لا الہ الا اللہ گوشتگے، دگہ ہچ نیکی نکتگے۔ گڑا علماء فرمائنا، گوشتے بے نمازی گڑا ہمشانتی۔ بے نمازی شہادت آرتا، بلے ہچ نیکی نکتا، گڑا جہنما چی در کنگ بی۔ گڑا بے نمازی گوشی، وہ شریں حدیثے۔ ہاں، قیامت روچ ما در کنگ بی جہنما چی۔ من گوشت در کنگ بے، بلے جہنم من دوستاں زانے چی؟ تو نماز مکن۔ من ترا گارنٹی دیاں تو نماز مکن، بلے ڈلی بزی وتی لنککا پرے دار۔ اگاں تو سگت ہمے آس نماز مکن۔ منی دوستاں، بے نمازی یک مزنیں خطرے توکا ایں۔ بے نمازی سزا زانے چیا؟ گوش بدار، من پیش کناں شما استا اللہ تبارک و تعالی قرآن چی، اللہ تبارک و تعالی چی گوشگیں بے نمازیان بارہ۔ اللہ تبارک و تعالی سورۃ مریم فرمائنے، فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ فرمائنے اللہ تبارک و تعالی وتی پیغمبران تعریف کو۔ گوشتے آیاں کہ رند انچیں مردم اتکا وتی شہوتانی رند آیاں، وتی نماز گار کتگے، فسوف يلقون غيا۔ گوشتے آیانی جاگہ گڑا غی۔ غی زانے چیے؟ غی کورے توکا، جہنم توکا یک کورے۔ ای آپ زانے چیا؟ جنتیگاں شما زانے آپ کور ہستے نا، یکی بینگے، یکی شرابے، یکی شیرے، یکی آپے نا، جنتیگان واسطہ۔ جہنمیگاں بھی ہستے۔ بلے جہنمیگانی زانے چیے؟ فرمائنے عبداللہ ابن مسعود گوشتے ہمیں سلیں ریماں و آپاں جہنمیگانی در کائنتے، اشانی کوری بیتے، بے نمازی ہمیں جاگہ کنگ بنت۔ بے نمازیانی آپ ہمیشی، بے نمازی ہمیں سلیں آپا چہ وراں، بے نمازیانی جاگہ جہنم توکا ہمیشی۔ اے من نہ گوشگیں، اللہ تبارک و تعالی گوشگیں۔ اللہ فرمائنے، أضاعوا الصلاة، گوشتا آیاں وتی نماز گار کتا۔ زانے معنی چی گار کتا؟ اے نہیں کہ بہ نماز نہ کنا، انا۔ فرمائنے عبداللہ ابن مسعود گوشتے، اشی معنی ہمیشی کہ وتی ٹیمبا نہ کنن تی نمازا۔ نماز وتی ٹیمبا نہ کنا، آیانی جاگہ اشی جہنم توکا، آیانی سزا اشی جہنم توکا۔ چتو آ مردم کہ نماز نہ کن۔ و اللہ تبارک و تعالی فرمائنی سورۃ الذاریات، إلا أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين۔ فرمائنی اللہ تبارک و تعالی گوشتے قیامت روچا جنتی جست کنا دوزہیگاں۔ گوشتے چے شما چشیں کار کتا کہ مرچی شما جہنما ئے؟ چے چشیں سلیں کار کتا کہ مرچی شما سچگا ئے؟ چے گوشتے؟ گوشتے ما زکات نہ داتا؟ انا۔ گوشتے ما زنا کتا؟ انا۔ گوشتے ما دزی کتا؟ انا۔ اے درو مزنیں گناہاں۔ گوشتے ہمے واسطہ ما جہنما ئیں، ما بے نمازی بیتگیں۔ گوشتے ما نماز نہ کتا دنیا ءَ، ہمے واسطہ مرچی ما جہنما ئیں، ہمے واسطہ مرچی ما سچگا ئیں، ما بے نمازی بیتگیں۔ اللہ تبارک و تعالی دھمکی دئیگیں بے نمازیاں۔ فرمائنے اللہ تبارک و تعالی، فویل للمصلین۔ دھمکی دئیگیں اللہ کیا نمازیاں۔ نمازیاں دھمکی دئیگیں، کجام نمازی؟ گوشتے، الذین هم عن صلاتهم ساهون۔ گوشتے، ہما نمازی کہ بے حال وتی نمازا چے۔ ہرچ ٹیم ٹیم بی بی نمازی کو، ٹیم بی نبی نمازی نہ کو۔ چیا خاص کر میں جنین لوگا ہمے ڈولا۔ گوشتے، اگاں ما چکاں گیشیناں، وتی کنورا کناں، ہرچ ٹیمے ٹیم رسی نماز کناں۔ مردین ہمے ڈولا، وتی ٹیمبا کنتیں گڑیا ڈیوٹی واسطہ۔ صحب نماز روچ درتکن نی پاد کے نماز کن۔ اشان جاگہ اللہ تبارک و تعالی فرمائنی جہنمی۔ اے جہنم سوچنتے، چیا اللہ تبارک و تعالی نماز فرض کتا میں سرا ٹیمبا۔ اللہ تبارک و تعالی فرمائی، ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا۔ گوشتے ما مؤمنان سرا فرض کتا نماز پہ ٹیم۔ و منی دوستاں، من لہتے واقعہ شما دیما بیان کناں۔ سعودیہ ایکسیڈنٹ انچی بیتا، سئے نوجوان بیتگاں، وتی گاڑی سوار بیتگاں۔ ایکسیڈنٹ بیتا، دو یکیں ٹیما وفات کتا و سیمی سکرات الموت بیتا۔ اشان زانتا نی نبچی، نی یاد داتگے، گوشتگے بگو لا الہ الا اللہ۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے ہرچی آخری ہبر دنیا شہادت بی بی آ جنت داخل بی۔ گڑا یاد داتگے نوجوان، گوشتگے بگو لا الہ الا اللہ۔ اے نوجوان فرمائنتا انا فی سقر۔ گوشتگے قل لا الہ الا اللہ۔ گوشتگے انا فی سقر، انا فی سقر۔ داں ہمے ڈولا مرتا۔ اے حیران بیتگاں۔ اے چیا چو گوشگے؟ ما شہادت یاد دیں، گوشتے انا فی سقر۔ رندا کہ عالم جست کتگ انت، گوشتے عالم گوشتے شما نزانے۔ ہمے آیت ما کہ شما پیسرا چو پیش کو، الا ما سلککم فی سقر؟ سقر جہنمے، بے نمازیانی جاگہے۔ اے نوجوان کہ سکرات بیتہ شہادت یاد داتگے، گوشتگے انا فی سقر، گوشتے من جہنم آیاں۔ چیا مردم کہ موتانی بی، آ وتی جاگہ انزا من جہنمی گا بہشتی گا۔ اے نوجوان کہ سکرات بیتہ، اشی وتی جاگہ دیتگا، زانتگی منی جاگہ جہنم آئی، چیا بے نمازی بیتہ۔ وہدے کہ اشانی گاڑی کلتی بیتا، گانا چالو بیتا، اشی گاڑی توکا گوشت نفس شہادت، ہمے حالتا مرتا۔ اے ڈولا منی دوستا، مئے نوجوان مرگا۔ منی قسم ہے، انی اگا من ہرچی بگوشاں، مگو لا الہ الا اللہ، ما درو گوشت کنی، بلے سکرات ٹیما مردم گوشت نہ کن۔ سکرات ٹیما ہما چیزا ترا دوستی ہا تی دل توکا، ہما چیزی دپا چی درکے۔ اگاں ترا گانا دوستی ہا، تی دپا چی گانا درکے۔ اگاں اللہ دوستی ہا، تی ذکر دوستی ہا، تی دپا چی اللہ ذکر درکے تے۔ ہمے ڈولا کہ اے نوجوان بیتا۔ و دگہ یک مردی من دوستا من قصہ گوشتگی، جمارک ڈیوٹی بیتا۔ ہو بلوچی، انی تقاعدی۔ گوشتے میں کرا انچو ایکسیڈنٹ بیتا، دو مردم بیتگا۔ گوشتے یکے مرتا میں یکے ہنچیں با۔ دومی گوشتے مردمان کشتا گاڑیا چی سکرات الموت بیتا۔ یاد داتگے لا الہ الا اللہ، گانا ای جتا۔ گانا ای دپا بیتا۔ گوشتگے بگو لا الہ الا اللہ، گانا ای دپا بیتا۔ چیا؟ گوشتے ہمیں گانا کی گاڑی چالو بیتا۔ ہمیں حالت مرتا۔ کئی منی دوستاں، کجام نوجوان میں لوٹیتے ای ڈول بمری؟ کئی مارا چی لوٹی مردم ای حالت بمری؟ قسم منا وتی رب۔ ہر چیزی دوستی ترا ہستے، سکرات الموت ہما تی زبانا چی درکے، ہما تی دپا چی درکے۔ اگاں ترا مال دوستی ہا تی مال تو نام گرے، اگاں ترا لوگ ہے، اگاں ترا دنیا ہے، ہر چیز دوستی ہستے، ہما چیز تو گوشے سکرات ٹیما۔ کہ عربی گوشی، کل اناء بالذی فیہ ینضح۔ انی اگاں گلاس تو آپ مان کنے، گلاس سرینے چی آئی چی رچی، شیر رچی، ان آپ رچی نا، دل ہمیں ڈولے۔ دلا اگاں سکرات جھٹکا لگیتے، ہرچی آئی توکا ہستیں آ درنا درکے۔ ہرچی دل توکا تئی ہستیں آ روچے درنا درکے تے۔ گڑا تو بچار، تو چی اختیار کنے؟ سکرات ٹیما چی تی زبان بیئے؟ او منی دوستا، من پیسرا بھی مسیتا گوشتا، مرچی بھی من گوشا، مگو من کسانا من نمیرا۔ مگو من کسانا من نمیرا۔ مگو من سلامتا من نمیرا۔ موت اگاں کیتے کسانی مزنی نچاری، موت اگاں کیتے سلامتی بیماری نچاری۔ بازیں مردماں بیماراں اسپتالاں کپتگاں، نوجوان مر گیاں، سلامتی مردم مر گیاں۔ و دگہ یک قصہ منی دوستاں قصہ پیش کناں، و خاص کر من شمے مات گوہار ای قصہ گوش بداراں۔ اے قصہ ذکر کتا، روایت کتا الحافظ، حافظ ذہبی وتی کتاب توکا، کتابی ہستنے نام تی کبائر، معروفیں کتابی۔ اشی ذکر کتا، گوشتے رندے یتیم دی، اے جنین آدمی وفات کتا۔ اے وہدی کہ برتگ قبرستان کل کنگا، اشی برات گون بیتا گون۔ گوشتے دفن کتگے جنین، براتی ایرت کلا کل کتگے جنین، ہاک پر داتگن، تے شتگا مردم وتی لوگا۔ گوشتے براتا چارتا وتی کیسگا زرے گون نیا۔ زرے گون بیتا وتی کیسگا چارتگی زر منا گون نیا کپتگا۔ کہ پیسرگی مردمان زر وتی پیلکا کتگا نا، چارتگی منا گون نئی۔ گڑا زانتگی گوشتے منی گوہار قبرا کپتا۔ ما وتی گوہار ہمودا قبر توکا ایر داتا، گڑا ہمودا کپتا۔ چوتا منی دوستاں قبرے پچ کتا۔ وتی گوہار قبرے پچ کتا، قبر توکا چی دیتا؟ چند منٹ ہبرے۔ گوہار وتی قبر کو، چو لوگا پدا واپس ات۔ منی دوستاں گوشتے فرمائنی، انچو شی قبر ہاک دیر کتگاں، چارتگی آسے روک منی گوہار قبرا۔ چارتگی منی گوہار قبرا آسے روکی۔ گوشتے جلدی ہاکی پر داتگاں، گروان بیتا اتکا وتی لوگا۔ وتی ماتی جست کتا۔ گوشتگی اماں منی گوہارا چے چشیں سلیں کار کتا؟ گوشتے ماتا فرمائیتا چیا منی چک؟ گوشتے اماں ما وتی گوہار قبرا شتگاں ہاک دیر کتگاں من چارتا آسے روکیں۔ گوشتے گوش بدار منی مات گوہار۔ درو ما عبرت بزیریں چیزاں چے، و خاص کر منی مات گوہار چیزاں گوش بداراں۔ گوشتے اے ماتا فرمائیتا منی چک تی گوہارا چہ ہچ خرابیں کار نکتا۔ تی گوہار سلیں جنکے نبیتا۔ تئی گوہار کار ہمی بیتا خرابی، آئیا وتی نماز وتی ٹیما نکتا۔ نماز وتی ٹیما نکتا۔ نماز کتگی، بلے وتی